حفصہ بنت امیر المؤمنین ابی حفص عمر بن خطاب رضی اللہ عنہ۔ اور ایوں قریش چہ تعلق داری اور بن پیرکا چہ نبی صلی اللہ علیہ وسلم ہور بیتگ۔ تو حفصہ کئی چکے؟ امیر المؤمنین عمر بن خطاب۔ امیر المؤمنین ای لقب ای اولی برا کیا پر بیت؟ عمر رضی اللہ تعالی عنہ۔ پیسرا ابو بکر رضی اللہ تعالی عنہ، اگرچہ آ امیر المؤمنین آ اولی خلیفہ ہیں، دومی خلیفہ کائیں؟ عمر رضی اللہ عنہ۔ بلے اودا ابو بکر رضی اللہ تعالی عنہ دورا آ گوشتا خلیفہ، خلیفہ، خلیفۃ الرسول صلی اللہ علیہ وسلم۔ عمر رضی اللہ تعالی عنہ باب وقتی کہ آ دست سر بیعت بی، گڑا آئی چہ لقب اسے امیر المؤمنین، امیر المؤمنین۔ پرچہ نی اگاں بگوشاں کہ پدا نی خلیفہ، خلیفۃ الرسول صدیق اکبر آ، نی چونکہ آ صدیق اکبر خلیفہ پد رندا، تو یا کہ نبی صلی اللہ علیہ وسلم خلیفہ اگاں بگوشت تو دراج بی خلیفہ تو خلیفۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ چمو واسطہ چمدا چہ امیر المؤمنین عمر رضی اللہ تعالی عنہ اولی مردمیں کہ آئی لقب بیت مسلمانانی تہا۔ اور ما شو زانیں کہ آ دومی خلیفہ ہیں۔ اور یہ چیزاں ہوں زانیں کہ عشرہ مبشرین بالجنہ، یعنی ہما کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم آہانی نام گپتگ و گوشتگ کہ شما جنتی ہے، یہ جنتی ہے، یعنی دنیا تہا آہاں نام گپتگ اور جنت خوشخبری داتگ۔ چم واسطہ نی میت یکے کہ میں پدا عقیدہ خراب بکن، کشی کہ عمر و ابو بکر نعوذ باللہ چو بتگا۔ واجہ وقتے کہ بشارت دا آہانی خلاص۔ واجہ حدیث کہ موجود آں، بشارت رسے جنت ہے، نی خلاص، نی ہر کس ہر ڈول بگوشی، ما شما دروگاں۔ دروگاں۔ پرچے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم، اللہ وحی چہ گپ جن اور اللہ نبی گپ راست۔ تو بی بی حفصہ رضی اللہ عنہا واجہ عمر رضی اللہ تعالی عنہ چکے۔ ماتی نام زینب ہے، زینب بنت مظعون، زینب بنت مظعون۔ تو مظعون خاندان، اے ہما خاندان ہیں کہ اے درست سکیں عبادت گزار بیتگا۔ اور اے ہما خاندان ہیں کہ اے درست مسلمان بیتگا۔ اے خاندان، اے لوگ مردم، ہرچی کہ مظعون اولاداں، مثلاً زینب ہیں، یکے ہمشیں کہ بی بی مات ہیں، اور ہمیں پیما عثمان بن مظعون، ہمیں پیما سائب بن مظعون، قدامہ بن مظعون، عبداللہ بن مظعون، اے درست، اے درو چما اولی مسلماناں، چا اولی سابقیناں، ہما مسلماناں۔ اور اے ہما کہ اشاں ہجرت کتا، اولی ہجرت حبشہ نیمگا، حبشہ، اثیوبیا۔ اور پدا اے ہما خاندان ہیں کہ اے کہ نام گپتا، اے بدرا ہوں گوں بیتگا۔ تو اے بلاہیں اشانی، یعنی فضیلت اے خاندان ہے۔ اور اے ہمیں خاندان ہیں کہ وقتے کہ ہجرت کو مکہ چہ مدینہ شتا مسلمان، تو اشانی لوگ درو بند بیتا، خالی بیتا۔ یعنی درو مسلمان تا، درو مسلمان تا، درستاں لوگ تی جاگہ تی درو یلا کتا۔ اے دگرانی نہ، لہتی مسلمان بیتگا، لہتی مات مسلمان، لہتی پت مسلمان نہ بیتا، لہتی برات۔ لوگ بند نہ بیتگانی۔ بلے اے خاندان، مظعون خاندان، بی بی حفصہ مات خاندان، اے کہ استیں اشانی لوگ ہجرتا چہ بعد بند بیت۔ بی بی حفصہ برات عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ معروف ہیں، ہما صحابی ہیں کہ آ مکثرین ہیں۔ بی بی حفصہ واجہ سیر کو جنین چکے جنوزامیا؟ جنوزامیا۔ چطور زانے؟ ما زانیں کہ ہمے وڑا کہ واجہ یک لوگی بیتا کہ آ جی ہاں۔ جنین زاگی۔ جی ہاں۔ یعنی یہ قاعدہ قانون نے شما یاد کو کہ نبی صلی اللہ علیہ وسلم لوگیانی تہا جنین چک صرف یکی بیتا اور آ بی بی عائشہ۔ نے ہر کسی اگر شما جست بی، نے شما یہ قاعدہ کہ یاد کو خلاص، نے فوراً شما گوشتے کہ جنوزامی بیتا۔ تو اولی کہ سانگ کہ کتگا بی بی حفصہ آ خنیس، خنیس بن حذافہ السہمی رضی اللہ عنہ۔ خنیس ہما صحابی ہیں، صحابی۔ اور یہ مسلمان بھی سابقین الاولین، اولی سابقین کہ اللہ تعالی آہانی قرآن مجید صفت بیان کتا، والسابقون الاولون من المہاجرین والانصار۔ تو یہ ہما سابقین آنی توکا گون انگو اور ہجرت حبشہ ہوں کتا۔ وقتی کہ پدا اتک، بدر جنگا ہوں گون بیتگ، بدری صحابی، بدر جنگا ہوں گون بیتگ خنیس رضی اللہ عنہ۔ پدا بعضی گوشن کہ احدا گون بیتگ اور بعضی گوشن کہ بدر میدانا ٹپی بیت۔ پدا ہمیں ٹپانی توکا ٹپی وش نہ بیتا، وفات بیت۔ تو بی بی حفصہ رضی اللہ عنہا سک پریشان بیت۔ تو نبی صلی اللہ علیہ وسلم پدا آئی گوما سانگ کو۔ بلے چاہیے چہ پیسر عمر رضی اللہ تعالی عنہ پتا، بی بی حفصہ پتا، بی بی حفصہ گپ کئی کرا بو؟ عثمان رضی اللہ تعالی عنہ، کہ عثمان، منی چک حفصہ ہستیں، اگن تو دلمانگ سیر کنے، گڑا حفصہ وت پیش کو عمر رضی اللہ تعالی عنہ۔ عثمان رضی اللہ تعالی عنہ جواب نہ دات، بلکہ آئی جواب دا، گوشی کہ ما انی سانگ نہ کناں۔ پدا عمر رضی اللہ تعالی عنہ ابو بکر ءَ برت، وت پیش کت، وت گپ جا گو۔ تو ابو بکر رضی اللہ تعالی عنہ خاموش بی، ہچ نہ گوشت، ہچ نہ گوشت۔ چیزے روچ گوست، پدا عمر رضی اللہ تعالی عنہ پریشان بی کہ ابو بکر ءَ منا ہچ جواب نہ دا۔ عزیز ابو بکر خاموش بی، جواب نہ دا۔ چیزے وہدا بعد پدا نبی صلی اللہ علیہ وسلم ءِ گپ کہ ہستیں آرگ بی، واجہ عمر رضی اللہ تعالی عنہ واجہ ہمشہ قبول کو۔ تو ابو بکر ءَ گوا کہ پدا دیت عمر، گوشی کہ من چمو واسطہ ترا جواب نہ داتا کہ من چارتا کہ نبی صلی اللہ علیہ وسلم آئی ناما گرگائیں۔ نبی صلی اللہ علیہ وسلم نام گپتا یک برے، من نہ لوٹاں کہ واجہ رازا شنگ بکناں۔ من چارتا واجہ وتی ڈولا پدا گپا جان، چمو واسطہ من ترا جواب نہ داتا و ہچ نہ گوشتا۔ چمو واسطہ۔ تو عمر رضی اللہ تعالی عنہ، واجہ نبی صلی اللہ علیہ وسلم گوما بی بی حفصہ رضی اللہ تعالی عنہ سانگ بیت۔ اور یہ ہما صحابیہ ہیں، عظیم ہیں کہ یہ عظیم خاندان اچ تعلق داری۔ اور صحیفہ قرآن مجید حفاظت کنوک آئی ءَ گوشاں۔ صحیفہ قرآن مجید مصحف حفاظت کنوک۔ آ چطور؟ ہمے ڈولا کہ ابو بکر رضی اللہ تعالی عنہ وقتی کہ صحابہ کرام بازیں جنگا شہید بیتا، عمر رضی اللہ تعالی عنہ مشورہ دا کہ نی مردم شہید بیگا، صحابہ کرام قرآن مجید آ ڈولا نوشتہ نہ، کامل یک جاگہ نوشتہ نہ، ہر یکے وتی ڈولا نوشتہ کتگا اور بازیں صحابیاں ہنچو حفظ کتگا، یاد کتگا۔ نبی صلی اللہ علیہ وسلم بلکہ شروع قرآن مجید نوشتہ کنگ منع کت تاکہ صحابہ کرام اشیا یاد بکنن۔ صحابہ کرام حفظ کتا، یاد کتا، یعنی واجہ گوشتگوں، آ ونتا اور دلا چہ یادش کتا۔ پدا وقتی کہ صحابہ کرام شہید بیتاں جنگانی توکا، ابو بکر رضی اللہ تعالی عنہ حضرت عمر مشورہ گوما حکم دا زید رضی اللہ تعالی عنہ، زید بن ثابت کہ نبی صلی اللہ علیہ وسلم کاتب وحی بیتا، حکم دا کہ قرآن مجیدانی جمع بکنے۔ گڑا قرآن مجید یک جاگہ جمع کو۔ ابو بکر رضی اللہ تعالی عنہ چہ بعد حضرت عمر کرا بیت ہمیں مصحف یک نسخہ۔ اور پدا حضرت عمر رضی اللہ تعالی عنہ وقت کہ آ شہید کنگ بی، گڑا بی بی حفصہ کرا۔ اے یعنی قرآن مجید حفاظت کنوک و سنبھالوک، یعنی الجامعۃ للکتاب رضی اللہ عنہا، بی بی حفصہ رضی اللہ تعالی عنہ کرا۔ پدا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دورہ، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ لوٹائینت اور بی بی حفصہ ءَ چہ کرا اور پدا چار نسخہ کت۔ چار نسخہ پدا ملکانی توکا بہر کتا۔ اور چونکہ قرآن مجید بازیں قریش لغت، یعنی باز لغت نازل عربی ءَ، بلے ہر یک لہجات، لغات مختلف ءَ۔ تو ہر یک کہ مثلاً یک قرات اے ڈول وانگ بی، یک لہجہ اے ڈول وانگ بی، گڑا عثمان رضی اللہ تعالی عنہ یکیں لہجہ سرا سجیں صحابی جمع کتا اور ہمیں مصحفی نوشتہ کو اور دنیا شنگ کو۔ پدا ہمیں مصحف بی بی حفصہ رضی اللہ تعالی عنہ کرا موجود ہے۔ بی بی حفصہ رضی اللہ تعالی عنہا ہما صحابی ہیں کہ آئی تعریف جبریل امین ءَ کت۔ آ اے ڈولا کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم یک بری بی بی حفصہ طلاق دا۔ بعضی روایت ہست کہ طلاق ارادہ کو، بلے بعضی روایت ہست کہ طلاق دات، سون داتا۔ عمر رضی اللہ تعالی عنہ سک پریشان بیت اور بی بی حفصہ ہم پریشان بیت۔ جبریل امین، سنن ابو داود حدیث ایں، اتک، اللہ تعالی حکم دا کہ جبریل تو برو، واجہ بگوش کہ پدا رجوع بکا، پدا رجوع بکا۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم پدا رجوع کت اور جبریل گوشت، انہا صوامۃ قوامہ، سکیں روچگ داریں جنین بی حفصہ، سکیں قیام کنوکیں، تہجد وانوکیں، قوامہ، یعنی سکیں تہجد وانوکیں بی بی حفصہ، وہی زوجتک فی الجنہ، اور جنتا تئی اے جنین ایں۔ جنتا تئی جنین ایں۔ وقتے کہ نبی صلی اللہ علیہ وسلم پدا رجوع کو، پدا نبی صلی اللہ علیہ وسلم رجوع کو۔ تو اے حدیث چہ بی بی حفصہ فضیلت معلوم بیت کہ آ سکیں روچگ دارے ات، انچو کہ جبریل امین آئی تعریف کو، سکیں قیام کنوکے ات، اور آئی فضیلت ایں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہم آ پدا جنین آدم ایں، یعنی آخرت ءَ۔ تو اے عظیم صحابی ءِ روایت، نبی صلی اللہ علیہ وسلم احادیثانی بیان کنوک، یعنی روایت کنوک، 60 حدیث روایت کنوک، 60 حدیث واجہ نبی صلی اللہ علیہ وسلم چہ روایت کن۔ آئی مستریں شرف و فضیلت ہمشیں کہ آ مئے مومنانی مات ایں، اور مستریں شرف یکے ہمشیں کہ آ نبی صلی اللہ علیہ وسلم لوگیان ایں، اور آئی توصیف و تعریف جبریل امین ءَ کو کہ صوامۃ قوامہ، اور آئی بابت جبریل امین ات کہ آئی تو رجوع بکا اے نبی صلی اللہ علیہ وسلم۔ اور پدا ہما خاندان تعلق داری کہ عشرہ مبشرین آئی عمر رضی اللہ تعالی عنہ واجہ پتیں۔ اور ہمے پیما آئی خاندان مات نیمگا ہوں عظیم ایں، یعنی خاندانے بیتگ۔ تو ای مختصراً بی بی حفصہ رضی اللہ تعالی عنہ کہ ہستیں وفاتی ہما سالا بیت، مورخین نبشتہ کتا 41، 41 ہجریہ، یعنی ہما سالیں کہ حسن رضی اللہ تعالی عنہ گوں واجہ معاویہ صلاح کا اور حکومتیا واجہ معاویہ رضی اللہ تعالی عنہ عام الجماعہ، یعنی تمام مسلمان یک جاگہ بتاں و یکے امیر تحتا معاویہ رضی اللہ تعالی عنہ۔ اور بعضی گوشاں کہ 6 سال بعد وفات بیتا، بعضی گوشاں ہمے سال وفات بیتا۔ اللہ تعالی درستاں چہ راضی بات۔